ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىرراجىم. بىسمىللاھىرراھمانىرراھىم. دەرسىمىزنىڭ كەلگەن يېرىدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ: والمفرد المنكور والمضاف وشبهه انصب عادما خلافا. ۋە مۇپرەتكى، نەكىرە بولغان مۇپرەت. مەنكۇر دېگەنى نەكىرە. مۇپرەت نەكىرە. ۋە ئەل مۇداف. مۇپرەت نەكىرە قايسى؟ مەسىلەن، يا رەجۇلۇ. مۇداف، يا غۇلامە رەجۇلىن. ۋە ئۇ مۇداپنىڭ شىبھىسى، يا تالىئەن جەبەلە. مەسىلەن، ئەمانىڭ قەۋلىدىكى. بۇنىڭ ئۆزى نەسب قىلغىن. مۇپرەت مەنكۇر. مەسىلەن، مەسىلەن، قايسى دېگەندە، ھەممىسى نەسب قىلىنىدۇ. يا رەجۇلەن، خۇز بىيەدى، يا رەجۇلەن. قانداق قىلغان؟ مۇپرەتكە مەنكۇر بولغان. ۋە مۇزاپ ۋە شىبھى مۇزاپ نەسب قىلغىن ئۇنى. يوق قىلغان ھالەتتە ئىختىلاپاتنى. ھېچقانداق، ۋاي، ما مانداق بولۇپ قاپتۇ، مانداق بولسا بولاتتى، ما بۇنداق بولماپتۇ، بۇنداق بولۇشى كېرەك دېگەن ئوخشاش ئىختىلاپنى يوق قىلغان ھالدىچۇ نەسب قىلغان. نېمىنى؟ مۇپرەت نەكىرىنى ۋە مۇزاپنى ۋە ئۇ مۇزاپنىڭ شىبھىسىنى، شىبھى مۇزاپنى دەيدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ مۇپرەت نەكىرە قايسى؟ يا رەجۇلەن خۇز بىيەدى. مۇپرەت نەكىرە بولدى. يا رەجۇلەن. بۇنى نەسب قىلغىن. مۇزاپنىكى يا غۇلامە زەيدىن. مۇزاپ بولدى. ياكى ئۇ مۇزاپ ئەمەس، ئەمما مۇزاپقا ئوخشايدۇ. بۇ مۇزاپنىڭ شىبھىسىنى. يا تالىئەن جەبەلەن دېگەندەك. مەسىلەن، يا تالىئەن جەبەلەن. ئەي چىققۇچى تاغقا. مەنەن، مەنادا بۇنىڭ ئىزاپەتلىكى چىقىپ تۇرۇۋاتىدۇ. لەفزەن ئىزاپەت بولمىسىمۇ، شۇڭا ۋە شىبھەھۇ نۇسىب ئادىمەن خىلاپا دېگەن. مۇزاپ ئەمەس بۇ، ئەمما مۇزاپ ئوخشايدۇ. نېمىدە ئوخشايدۇ؟ لەفزەن ئوخشىمىسىمۇ، ئەگەر لەفزەن ئوخشىماي قالسا، نەق مۇزاپ بولاتتى. شۇڭا لەفزەن ئوخشىمىغاچ، مەنەن ئوخشىغاندىكىن، بىر تەرەپ ئوخشاپ، بىر تەرەپ ئوخشىمىغاندىكىن، ئۇنى مۇزاپقا ئوخشىغۇچى، بولمىسا مۇزاپنىڭ ئەينى بولاتتى-دە، ھەرگىز شىبھەھۇ دېمەيتتى. يا تالىئەن جەبەلە دېگەن، ئەي تاغقا چىققۇچى. نەق مۇزاپ، مۇزاپ ئىلەيھى مەنە ئېيتتۇق-دە. بۇنىڭ ئوخشاشلىرىنى نەسب قىلغان، ھېچقانداق ئىختىلاپاتنى يوق قىلغان ھالدا، ئادىمەن خىلاپا. خوش. ونحو زيد ضم وافتحن من نحو أزيد ابن سعيد لا تهن. ۋە زەيدەننىڭ ئوخشىشىنى دامما قىلغىن. يەنى ۋە دۇممە نەھۋە زەيدىن دېمەكچى، دامما قىلغىن زەيدنىڭ ئوخشىشىنى. ۋەفتەھەن، ۋە فەتھىمۇ قىلغىن. زەيدۇن، زەيدۇ ياكى زەيدە دەپ. زەيدەننى زەيدۇ دەپ پېشۇ قىلغىن يا زەۋەر قىلغىن. مىن نەھۋى ئەزەيدۇبنە سەئىدىن لا تەھىن. ئەزەيدۇبنە سەئىدنىڭ ئوخشىشىدىن بولغان زەيدنىڭ ئۆزىنىچۇ دامما قىلغىنكى، ئەزەيدۇبنە سەئىدىن دېسەڭ بولىدۇ. ياكى فەتھە ئوقۇغىنكى، ئەزەيدەبنە سەئىدىن دە، لا تەھىن. بۇنىڭ كەينى پەقەت بوشاپ قالما. كەسكىن زادى، ئىككى ۋەجى بار بۇنىڭدا. ئەزەيدۇبنە سەئىدىن ياكى ئەزەيدەبنە سەئىدىن دەۋەگە ئىككىلەنمەستىن. لا تەھىن دېگەنچۇ، بوشاپ قالما، ھەرگىز ئاجىز بولۇپ قالما، بۇنىڭدا ئىككى ۋەجىنىڭ بارلىقىدا دەيدۇ. زەيدنىڭ ئوخشىشىنى زەم قىلغىن ياكى پەتھە قىلغىن، ئەزەيدۇبنە سەئىدىننىڭ ئوخشىشىدا. لا تەھىن. بۇنىڭدا ھەرگىز ئىككىلىنىپ قالمىغىن دەيدۇ. لېكىن بۇنىڭ بىر شەرتى بار. قانداق دېگەندە، يەنە مۇنادا مۇپرەت بوپتۇ. مۇنادا مۇپرەت بوپتۇ. ئەزەيدۇن. ئەلەم بولغان بولسا، زەيدۇن ئەلەم. بۇنى ئىبن بىلەن سۈپەتلىنىپ، ئىبن بىلەن سۈپەتلەنسە، بۇنىچۇ بىر نېمىگە، بىر ئەلەمگە ئىزاپە قىلىدىغان ھالەت. مەسىلەن، بۇ ئىبن بىلەن سۈپەتلەندى، ئەمما بۇ ئىبنىچۇ سەئىد دېگەن بىر ئەلەمگە ئىزاپە قىلىنغان بولدى. ئىزاپە قىلىنىپ تۇرۇپ، بۇ زەيدنى ئىبن بىلەن سۈپەتلەندى. يەنە ئىبن بىلەن سۈپەتلەنسە، بۇ ئىبننىڭ ئۆزىنى يەنە بىر ئەلەمگە ئىزاپە قىلىنسا، سەئىدكە ئوخشاش. ۋە بۇ مۇنادا بىلەن بۇ ئىبننىڭ ئارىلىقىنىچۇ بىر نەرسە بىلەن پاسىل قىلىنمىسا، زەيد بىلەن ئىبنى سەئىد، زەيد بىلەن مۇنادا بىلەن مۇشۇ ئىبننىڭ ئارىلىقىنىچۇ بىر قانداق پاسىل قىلىنمىسا، سىز ئۈچۈن ئۇ ۋاقىتتا بۇ مۇنادادىكى زەيد ئاخۇندا، زەيدۇندا ئىككى ۋەجى دۇرۇس. داممىگە بىنائەن ئوقۇساقمۇ بولىدۇ. ئەزەيدۇ ئىبنە سەئىدىن دەپ. يا زەيدۇ ئىبنە ئەمرىن دېگەن. مانا زەيدۇ نېمە بولدى؟ يا نىدا، زەيدۇ مۇنادا. بۇ مۇنادا قانداق بولدى؟ مۇپرەت ئەلەم بولدى. بۇنىچۇ ئىبن بىلەن سۈپەتلەندى. بۇ ئىبنى قانداق قىلىنغان؟ ئەلەمگە ئىزاپە قىلىنغانكى، ئەمرگە ئىزاپە قىلىندى. بۇ زەيد تۇرغان مۇنادا بىلەن ئىبننىڭ ئارىلىقىنىچۇ، مۇنادا بىلەن ئىبننىڭ ئارىلىقىنى ھېچقانداق پاسىل قىلىنمىدى. شۇ ۋاقىتتا بۇ مۇنادادىكى زەيدتە ئىككى ۋەجى دۇرۇس. بۇنى داممىگە بىنا قىلىشمۇ بولىدۇ، يا زەيدۇ بىن ئەمرىن دەپ. ۋە پەتھە ئوقۇشمۇ بولىدۇ دەيدۇ. پەتھە ئوقۇش بولىدۇكى، يا زەيدۇ بىن ئەمرىن دەپ مۇنداق دېسەكمۇ بولىدۇ. ۋە بۇنى پەتھە ئوقۇشمۇ بولىدۇ. قانى، ئاشۇ ئىبنەنى. دۇرۇس بولىدۇ. سىز ئۈچۈن مۇنادادا ئىككى ۋەجى دۇرۇس. مەبنىي ئوقۇلۇش زەممىگە بىنائەن يا زەيدۇ بىن ئەمرىن دەپ ۋە پەتھە ئوقۇش ھەم دۇرۇس. يا زەيد ئىبنى ئەمرىن دەپ. چۈنكى ما يەردە يا ئەدئۇ ۋە ئەتلۇبۇنىڭ ئورنىدا بولغاندىن كېيىن پېئىل پائىل، بۇ يەردە زەيد مەپئۇلۇن بىھى بولىدۇ ۋاقىتتا. مەھەللە ئاشۇ يا ئەدئۇ ۋە ئەتلۇبۇنىڭ ئورنىدا كەلگەن. نەدە قالدى بۇ؟ والضم إن لم يل، والضم إن لم يل الابن علما أو يل الابن علم قد حتما. چوقۇم قانداق قىلىنىدۇ؟ ۋاجىپ قىلىنىدۇ دامنى. قەد خۇتىما. يەنى ماۋۇ ئامىلى كەينىگە كېلىپ قېلىپ قالدى-دە. يەنى نائىب پائىل، مەپئۇل ما لەم يۇسەممە پائىل كەينىگە كېلىپ قېلىپ قالدى. قەد خۇتىما ئەدداممۇ دېمەكچى-دە ئەسلى. چوقۇم ۋاجىپ قىلىندى دەم ئوقۇشنى. نېمىنىڭ؟ ئاش مۇنادانى دەم ئوقۇشنى. شەرت قاچان؟ ئەگەر يېقىن بولمىسا، ئىبنى ئەلەمگە يېقىن بولماپتۇ. يۇقىرىدا ئىبنى ئەلەمگە يېقىن بولۇپ كەلگەن. قانداق، مەسىلەن، يا زەيدۇبنە ئەمرىن دېگەندەك، بۇنىڭ ئوخشىشىچۇ، بۇ ئىبنى نېمىگە يېقىن بولغان؟ يۇقىرىدا ئەلەمگە يېقىن بولغان. ئەممانىڭدا ئەلەمگە يېقىن بولماپتۇ. يەنى ياكى يانداشماپتۇ، ئىبنىغا ئەلەم يانداشماپتۇ. بۇ ۋاقىت چوقۇم ۋاجىپ قىلىنىدۇ. نېمىنى؟ دامنى ۋاجىپ قىلىنىدۇ، دەيدۇ. يەنى دېمەك، ئىبنى ئەلەمدىن كېيىن چۈشمەپتۇ. ئىبنىچۇ ئەلەمدىن كېيىن چۈشمەپتۇ. بەلكىم بىر ئىسىم نەكىردىن كېيىن چۈشۈپ قاپتۇ. يا غۇلامۇ ئىبنى ئەمرىن دېگەندە، مانا ئىبنى مايا غۇلامدىن كېيىن چۈشۈپ قاپقان. بۇ غۇلام نېمە بۇ يەردە؟ ئىسىم نەكىرە. ما ۋاقىت بولۇپ قاپتۇ. مانداق بولۇپ قېلىپ قالسا، بۇنى قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇ مۇنادانىچۇ پەقەتلا پېش ئوقۇش ۋاجىپ دەيدۇ. يا غۇلامۇ دەپ. ھەرگىز يا غۇلامۇ ياكى يا غۇلامە دەپ يۇقىرىدا قايسى مۇنادا مۇپرەت ئەلەم بولغان چاغدا، ئىبن بىلەن سۈپەتلەنگەندە، ئۇنى ئەلەمگە ئىزاپە قىلمىغان چاغدا، ئۇنىڭ ئىككى ۋەجى دۇرۇس. ۋە مۇنادا بىلەن ئىبن ئارىلىقىنى پەسىل قىلىنمىغاندا رەفئ ۋە نەسب دېگەن. ئۇنىڭدا بولغاندەك، مانىڭچۇ ئۇنداق بولمايدۇكى، بۇنىڭدا ئىككى ۋەجى دۇرۇس بولمايدۇ. چۈنكى بۇ ئەلەمدىن كېيىن چۈشمىدى. ياكى ئۇنىڭدىن كېيىن بىر ئەلەم چۈشمەپتۇ. يا ئۇ ئىبنىدىن كېيىنچۇ ئەلەم ھەم چۈشمەپتۇ. ئۇنىڭدا ئەگەر ئەلەم چۈشسە ئىدى، يا زەيد ئىبنى ئەمرىن دېگەندە، مەسىلەن، بۇ ئىبنىدىن كېيىن يەنە ئەمرنىڭ ئۆزى، بۇ بىر ئەلەم بىر چۈشكەن. بۇ ئىبنى ئەلەمدىن كېيىن كەلمەپتۇ، ياكى بۇ ئىبنىدىن كېيىنچۇ ئەلەم كەلمەپتۇ. إن لم يل الابن علما أو يل دېگەن شۇ. أو يل الابن دېگەن شۇ. زەممە ئوقۇش ۋاجىپ قىلىنىدۇ، ئەگەر يېقىن بولمىسا، ئىبنى ئەلەمگە يېقىن بولمىسا. دېگەنلىكىمىز ئەلەمدىن كېيىن كەلمىسە دېمەكچى. ياكى يېقىن بولمىسا ئىبنىغا بىر ئەلەم، يەنى ئىبنىدىن كېيىن يەنە بىر ئەلەم كەلمەپتۇ. يا زەيد ئىبنى ئەمرىن دېگەندە، مانا بۇ يەردە ئىبنىچۇ ئەلەمدىن كېيىن كەلدى ۋە ئىبنىدىن كېيىن، ئىبنىدىن بۇرۇن، نېمە؟ ئىبنىدىن بۇرۇن ئەلەم كەلدى زەيد. ۋە ئىبنىدىن كېيىن ھەم ئەلەم كەلدى. بۇنىڭدا ئىككى ۋەجى دۇرۇس. ئەمما ئۇنىڭدىچۇ دېگەندە، بۇ ئىبنى يا ئەلەمدىن كېيىن كەلمىدى، ياكى بۇ ئىبنىدىن كېيىن، ئىبنىدىن بۇرۇن ھەم ئەلەم كەلمىدى. ما ۋاقىتتا مۇنادانى پەقەت زەممە ئوقۇلىدۇ. ئۇنى پەتھى ئوقۇش مەمنۇ. مەسىلەن، يا غۇلام ئىبنى ئەمرىن دېگەن ئوخشاش. مانا ئىبنىدىن كېيىن ئەلەم كەلگەن بولسىمۇ، ئىبنىدىن بۇرۇن ئەلەم كەلمىدى. غۇلام بۇ نېمە؟ نەكىرە. ۋە يا زەيدۇ زەرىف ئىبنى ئەمرىن دېگەن ئوخشاش. بۇ زەرىف سۈپەت. ئىبنىدىن بۇرۇن بۇ يەردە ئەلەم كەلمىدى. ئىككىسىنىڭ ئارىلىقىنى پاسىل قىلىنىپ قويۇپ قالدى. زەيد بىلەن ئىبنىنىڭ ئارىلىقىنى زەرىف بىلەن. ئەسلى شەرت نېمىتى؟ پاسىل قىلماسلىق كېرەكتى. مۇنادا بىلەن ئىبنىنىڭ ئارىلىقىنى. بۇ ۋاقىتنىڭ ئۆزىچۇ يا زەيدۇ زەرىف ئىبنى ئەمرىن دەپ، يا زەيد پەقەت پېش ئوقۇلىدۇ. ئۇنىڭغا ئىككى ۋەجى دۇرۇس دەپ نەسب ئوقۇل بولمايدۇ. پەقەت رەپئى ئوقۇش ۋاجىپ دەيدۇ. يا زەيدۇ زەرىفە ئىبنى ئەمرىن دېگەن ئوخشاش. خوش. واضمم أو انصب مع اضطرار نونا مما له استحقاق ضم بينا. زەم ئوقۇغىن ياكى نەسب ئوقۇغىن. بىر نەرسىنىڭكى ئىزتىرارنىڭ جەھىتىدىن، مەجبۇرىيەتنىڭ جەھىتىدىن تەنۋىن قىلىنغان نەرسە. نۇۋۋىنا دېگەنچۇ بىر نەرسىنىڭكى تەنۋىن قىلىنىدۇ نەرسىنىڭ ئورنىغا. تەنۋىن قىلىنغان نەرسىنىڭ ئەسلى ما نۇۋۋىنا ئىزتىرارەن ئۇزمۇم ئەۋىنسىب دېمەكچىدە. بىر نەرسىكى نۇۋۋىنا دېگەن تەنۋىن ئوقۇلىدۇ. قوش زەۋەر، قوش پېش ئوقۇلغان نەرسە ئىزتىرارەن. زۆرۈرىيەت شېئىرنىڭ جەھىتىدىن، مەجبۇرىيەتنىڭ جەھىتىدىن. مانداق تەنۋىن ئوقۇلۇپ قالغان نەرسىنىڭ ئۆزىنى يا زەممە قىلغىن، يا نەسب قىلغىن. مىمما لەھۇ ئىستىھقاقۇ زەممىن بۇييىنا. ئەسلى ئۇ ھەققى نېمىتى بىر نەرسىنىڭ قاتارىدىن، بىر نەرسىنىڭ قاتارىدىنكى ئۇ. ئۇنىڭ ئۈچۈن پەقەت يۇقىرىدا بايان قىلىنغاندەك زەممە ئوقۇشقا لايىق. زەممىگە لايىق بولغان نەرسىنىڭ قاتارىدىن. مۇشۇنىڭ ئۆزىنىچۇ ياكى مۇنداق نېمە قىلغىن، تەنۋىن ئوقۇغىن دەيدۇ. تەنۋىن ئوقۇلغان نەرسىنىڭ ئۆزىنى زەممە قىلغىن يا نەسب قىلغىن. ئۇ مەجبۇرىيەتنىڭ جەھىتىدىن نېمە قىلغان، تەنۋىن ئوقۇلۇپ قالغان نەرسىنىڭ ئۆزىنى دەيدۇ. ئەسلى ئۇنىڭ ھەققى پەقەت زەممە ئوقۇشتى دەيدۇ. مەسىلەن، قانداق دېسە، بىز يۇقىرىدا مۇنادا، مۇپرەت، مەرىپ ياكى نەكىرە مەقسۇد بولغان بولسا، ئۇنى زەممىگە مەبنى قىلىش ۋاجىپ دېگەن. ئەمما بۇ يەردە بىر بۇ مۇنادانىڭ ئۆزىنى تەنۋىن ئوقۇشقا بىر شائىر بىر سىقىلىپ قېلىپ، مەجبۇرىيەت ئاستىدا قېلىپ قېلىپتۇ. ئۇنىڭ ئۈچۈن تەنۋىن ئوقۇشقا بولىدۇ دەيدۇ. ۋە ئۇنىڭ ئۈچۈنچۇ نەسبىمۇ بولىدۇ، نەسب ئوقۇشقىمۇ بولىدۇ. مەسىلەن، قانداق دەپتۇ دېسە، سالامۇللاھى يا مەتەرۇن ئەلەيھا ۋە لەيسە ئەلەيكە يا مەتەرۇس سالامۇ. يا مەتەرۇن دەپتۇ-دە. سالامۇللاھى يا مەتەرۇن ئەلەيھا دەپ. ئەسلى مەتەرۇ ئوقۇش كېرەك. مانا مانىڭدا نېمە بولۇپ قاپ قالدى؟ تەنۋىن ئوقۇلۇپ قاپ قالدى. تەنۋىننىڭ جەھىتىدىن، مۇنداق مەجبۇرىيەتنىڭ جەھىتىدىن تەنۋىن ئوقۇلغان نەرسىنى زەم قىلغان دەيدۇ. زەم قىلساڭ بولىدۇ. مەجبۇرىيەتلا بولۇپ قالسا، يا مەتەرۇن دېگەندەك. ئەسلى ئۇنىڭ ھەققى نېمىتى؟ يۇقىرىدا بايان قىلغاندەك، ئۇ دەممە ئوقۇش ئۇنىڭ ئىستىھقاقى، ئەڭ لايىق بولغىنى شۇتى. ئۇ ئەسلى نەرسىنىڭ قاتارىدىنكى ئۇنىڭ ھەققىدۇر، ياكى ئۇنىڭ ئۈچۈندۇر. بۇ يۇقىرىدا بايان قىلغان نەرسىنىڭ زەممە قىلىش، زەممىنىڭ ئىستىھقاقى ئۇنىڭ ئۈچۈنتى دېگىنى، يەنى ئۇنىڭ ھەققى زەممە ئوقۇلۇشى كېرەك. دەممە ئوقۇماي، بۇنى قانداق قىلغان؟ ئۇنى تەنۋىن ئوقۇۋەتكەن. يەنى قوشۇش قىلغان دەيدۇ. يا مەتەرۇن دېگەندەك. يەنە ئۇندىن باشقا، مەسىلەن، نەسب قىلغىنى قانداق دېگەندە، ضربت صدرها إلي وقالت يا عديا لقد وقتك الأواقي دەپ. يا عديا. مانا شۇ يا عديا. بۇنىڭدا نەسب ئوقۇلۇپ قېلىپ قالدى. تەنۋىن ئوقۇلۇش بىلەن بىللە، تەنۋىن قىلىش بىلەن بىللە. مانا سىقىلىشنىڭ جەھىتىدىن تەنۋىن ئوقۇلغان نەرسىنىڭ ئۆزىنى دەممە ئوقۇغىن يا نەسب ئوقۇغىن. ئەسلى ئۇنىڭكى ھەققى دەممە ئوقۇلۇش كېرەك. ما نەسب ۋە دەممە قىلىۋەرگەن. گەرچە بۇ مەجبۇرىيەتنىڭ جەھىتىدىن تەنۋىن ئوقۇلۇپ قېلىپ قالسىمۇ دەيدۇ. خوش. وباضطرار خصص جمع يا وأل إلا مع الله ومحكي الجمل. ئەمدى يەنىلا ئىزتىرارنىڭ جەھىتىدىن، يەنىلا مۇنداق سىقىلىش، مەجبۇرىيەتنىڭ جەھىتىدىن خاس قىلىندى يا ۋە ئەلنىڭكى جەمئىيسىنىچۇ دېگەندە خاس قىلىنىپ قېلىپ قالدى. مەجبۇرىيەتنىڭ جەھىتىدىن خاس قىلىندى يا بىلەن ئەلنىڭ جەمئىيسىنى. ئەسلى يا بىلەن ئەلىف ۋە لام جەمئىي كەلمەيدۇ. ئەگەر بىردە بىر ئىزتىرار، بىر زۆرۈر شېئىر قىلىپ قالسا، خالاس، زۆرۈر شېئىر خاس بولىدۇ. ئىزتىرارغا خاس قىلىندى يا ۋە ئەلنىڭ جەمئىيسى. لېكىن لام ئاللاھ دېگەن زات ۋاجىب ۋۇجۇد. ئاللاھ دېگەن كەلىمە بىلەن ۋە جۈملىنىڭكى ھېكايە قىلىنغۇچىسى بىلەن. بۇنىڭدا ئىزتىرارنىڭ جەھىتىدىن ئەمەس. بۇنىڭدىچۇ بۇ كېلىۋېرىدۇ دەيدۇ. يەنى دېمەكچى بولغىنى بۇ بەيتنىڭ مەزمۇنى، يەنى ھەرپى نىدا بىلەن ئەلىپلام ئارىسىنىڭ جۇغلىشىشى، جەمئىي كېلىش دۇرۇس ئەمەس دەيدۇ. لېكىن لام نېمە، نە دۇرۇس؟ ئاللا تائالانىڭ ئىسمىدىلا دۇرۇس. ئاللانىڭ ئىسمىنىڭ غەيرى دۇرۇس ئەمەس. ۋە بەزى جۈملىلەردىنچۇ ھېكايە قىلىنغان مانداق جۈملىلەرنىڭ ئۆزىلا دۇرۇس. ئەمما نورمال دۇرۇس ئەمەس. يا بىلەن ئەلىپلامنىڭ كېلىشى، مەسىلەن، يا ئەر-رەجۇلۇ، يا ئەل-غۇلامۇ دېگىلى بولمايدۇ دېمەكچى. ئەلىپلام بىلەن يا ھەرپى نىدا جەمئىي كەلمەيدۇ. مەسىلەن، ئىزتىرارنىڭ جەھىتىدىن كېلىپ قېلىپ، زۆرۈر چۈشەردى. قانداق دېگەندە، فيا الغلامان اللذان فرا إياكما أن تعقبانا شرا دەپ. فيا الغلامان. مانا ئەلىپ ۋە لام كېلىپ قاپتۇ-دە، نېمە بىلەن؟ يا ھەرپى نىدا بىلەن. مانا زۆرۈر شېئىرنىڭ جەھىتىدىن كېلىپ قالىدۇ دەيدۇ. لېكىن بۇ ئاللاھ دېگەن كەلىمە بىلەن بۇنىڭ زۆرۈر شېئىرنىڭ جەھىتى ئەمەس، زۆرۈرەتنىڭ جەھىتى ئەمەس، بۇ كېلىۋېرىدۇ نورمال ۋە ھېكايە قىلىنغان جۈملىدە دەيدۇ. مەسىلەن، يا ئاللاھ دەيمىز-دە، يا ھەرپى نىدا، ئاللاھ ئەلىپ ۋە لام. جەمئىي كەلدى مانا. بۇنىڭدا جەمئىي كەلدى. بۇنىڭدا زۆرۈرەتنىڭ جەھىتىدىن گەپ يوق. بۇنىڭدا ئىشلىتىلىۋېرىدۇ. مەيلى بۇ يەردە ھەمزە، ئاللاھ دېگەن ھەمزە، ھەمزە بولسۇن، ھەمزە قەتئىي بولسۇن ياكى ھەمزە ۋەسلىيە بولسۇن. بۇ يەردىكى ھەرپ نىدا ئەللەنچۇ، يا ئاللاھ دېگەندە جەمئىي كېلىۋېرىدۇ دەيدۇ. لېكىنلا ئاللا تائالا بىلەن بۇنىڭ جەمئىي كېلىدۇ. بۇنىڭدا ئىزتىرار دېگەن گەپ بولمايدۇ. ئىزتىرارنىڭ جەھىتىدىن جەمئىي گەپ ئەمەس. ۋە نېمەلدە ھېكايە قىلغان جۈملە. جۈملەتىل مەھكى ۋە مەھكىيىل جۈمەل. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئىسمى نېمىكەن؟ ئەر-رەجۇلۇ مۇنتەلىقۇن. ئەر-رەجۇلۇ مۇنتەلىقۇن دەپ ئىسىم قويۇپ قويۇپتۇ ئادەم بىر بالىسىغا. مەسىلەن، ئۇ ۋاقىتتا بۇ بىر نېمە بولدى، بىر جۈملە مەھكىيە بولدى. سۆزلەنگەن، ھېكايە قىلىنغان بىر سۆز. الرجل منطلق. ئۇ ۋاقىت نېمە دېيىلىدۇ؟ يا الرجل منطلق. أقبل، ھەي، الرجل منطلق، ماڭا قارا دېگەنگە ئوخشاش، مەسىلەن. بۇنىڭ ئۆزىدە ئەمدى جۈملە مەھكىي بولۇپ قېلىپ قالسا، جۈملە مەھكىي دېگەن بىر مەبنىينىڭ ئورنىدا بۇ. قانداق بىر جۈملە مەھكىي بولسا، مەبنىي ئۇ. ئۇنىڭغا بىر نەرسە تەسىر قىلمايدۇ. ئامىلنىڭ ھېچقانداق كۈچ يەتمەيدۇ. ئۇ ۋاقىت شۇ، مانا، يا الرجل. مانا، ئەلىپلام بولدى، ما يەردە الرجل مۇنادادا. ھەم بۇ مۇناداغا شۇ ھەرپ نىدا ھەم كىردى. مۇناداغا ئەلىپ بىلەن بولغان مۇنادانىڭ ئۆزىگە يا ھەرپ نىدا كىردى. زۆرۈرەتنىڭ جەھىتىدىنمۇ، ئىزتىرارنىڭ جەھىتىدىنمۇ؟ ياق. نورمال ھالەتتە كىردى. مۇنداق ئاللا بىلەن ۋە ھېكايە قىلىنغان جۈملە بىلەن بولۇپ قېلىپ قالسا، يا ۋە ئەل ئىككىسى جەمئىي كېلىشكە بولىدۇ، دەيدۇ. ئېنىڭ غەيرىدە، ئۇنىڭ باشقىچە، ئۇنى پەقەت ئىزتىرار دەپ چۈشىنىمىز. مەجبۇرىيەتتىن كېلىپ قالغان نورمال مۇنداق بولۇپ قېلىپ قالسا، ئەگەر ئىزتىرار بولمىسا، ئۇنىڭ ئىككىسى يا ۋە ئەلنىڭ جەمئىي كېلىپ قېلىشى مۇنادادا دۇرۇس ئەمەس. خوش. والأكثر اللهم بالتعويض والشاذ يا اللهم في قريض. ۋە كۆپىنچىسى. والأكثر، يەنى ئاللاھنىڭ ئىسمىنى چاقىرىشتا، ئاللاھنىڭ ئىسمىنى چاقىرىشتا كۆپرەك ھالەتتە ئاللاھۇممە دەپ چاقىرىمىز-دە، اللهم طهر قلوبنا واستر عيوبنا دېگەندەك، مەسىلەن. ئاللاھنىڭ ئىسمىنى چاقىرىشتا كۆپرەك بولغىنى ئاللاھۇممە دەپ مىم مۇشەددەدە بىلەن ئوقۇش. نېمە ئۈچۈن دېگەندە، تەۋىز بىلەن. كۆپىنچىسى ئاللاھ بىلەن تەۋىز، ئاللاھتۇر، ئاللاھۇممەدۇر، والأكثر اللهم-دۇر، تەۋىز بىلەن. نېمە بىلەن تەۋىز؟ قايسى تەۋىز دېگەندە، بۇ يەردىكىچۇ ئاللاھۇممەدىكى تەۋىز دېگەنلىكىمىز مۇشۇ يا ئاللاھۇممە، يا ئاللاھ دېگەن، مەسىلەن، بېشىدا ئېلىپلام بار، ھۇممە، مىم مۇشەددەد كېلىشتىن بۇرۇن، ئاشۇ يەردە، مەسىلەن، يا ئاللاھ دېدى. ئاش يادىن مىم مۇشەددەدنى ئۆتۈنۈش بىلەن ئاللاھۇممە دەپ ئوقۇش ناھايىتى كۆپ دەيدۇ. كۆپىنچىسى، والأكثر، الأغلب، ئاللاھۇممە دېيىشتۇر. تەۋىز بىلەن، ئۆتۈنۈش بىلەن. نېمىدە ئۆتۈنۈش بىلەن؟ يا ئاللاھ دېگەننىڭ ئۆزىدە يا ھەرپ نىدا بارتى. ئاش ھەرپ نىدادىن مىم مۇشەددەدە، ھۇممە دېگەن مىم تەشدىدلىك مىمنىچۇ تېگىشىش بىلەن ئوقۇش، بۇ ناھايىتى كۆپ. ۋە ئاز بولدى ئەمدى. وشذ يا اللهم في قريض. ۋە ئاز بولدى، ياللاھۇممە دەپ ئوقۇش ناھايىتى ئاز بولدى. في قريض. شېئىردا. شېئىردا بەزى ئاز كېلىپ قېپتۇ. ھەم بۇنىڭدىنچۇ يا ھەم مىم مۇشەددەدە. مۇبەددەل ۋە مۇبەددەلۇ مىنھۇ. مەسىلەن، بىر نەرسىنى تېگىشكەندىن كېيىن، بۇ بىر نەرسىنى بېرىدىغان گەپ، ئۇ ئالىدىغان گەپ، ئالدىن بەردىن بولغان گەپ. ئەمما بۇ يەردە ھەم بەرگەن نەرسە، ھەم ئالغان نەرسە ئىككىلىسى بىر يەردە بولۇپ قالدى. بۇنداق بولۇپ قېلىش ئاز دەيدۇ. ئاز بولدى. ياللاھۇممە دېيىش في قريض دېگەن، يەنى في شېئىر، شېئىردا ئازغىنە مۇنداق كېلىپ قاپتۇ. ئەمما بۇ ئەكسەر ئەمەس. ئەكسەر نېمە؟ ئاللاھۇممە دەپ ياسىز، يا ھەرپ نىداسىز. ئۇ يا ھەرپ نىدادىنچۇ مىم مۇشەددەدنى تەۋىز قىلىش بىلەن ئاللاھۇممە دەپ كېلىش بىلەن مۇنداق بولىدۇ. ئەمما ھەم تەۋىز قىپتۇ، ياللاھۇممە دەپ. ھەم ئۇنىڭدا ھەرپ نىدا كېلىپ، بۇنداق ئىش بولمايدۇ. بۇ كېلىپ قالغاندا بۇ ناھايىتى ئاز. شېئىرىمىزدا ئاز كېلىپتۇ. بۇ ئازچۇ يوقنىڭ ھۆكمىدە دەيدۇ. بۈگۈنكى دەرسىمىز ئىنشاللا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ۋە رەھمىتى بىلەن مۇشۇ يەردە توختايمىز. ئاللا خالىسا دەرسىمىزنى ئەتە يەنە مۇشۇ نېمىدە، مۇنادا دېگەن مۇشۇ بابتا، مۇنادانىڭ تابىسى ھەققىدە، مۇنادانىڭ ئۆزى ئەمەس، مۇناداغا ئەگەشكۈچى ئىسىم قانداق بولىدۇ، قايسى شەكىلدە ئوقۇلىدۇ دېگەنگە ئوخشاش ۋە ئۇنىڭدىن كېيىن شۇ نېمە، مۇتەكەللىمنى ياسىغا ئىزاپە قىلىنغان مۇنادا، مەسىلەن. مۇشۇ ھەقتە دەرس قىلىشىمىز، ئاللا خالىسا، ئەتە. دەرسىمىزنىڭ داۋامى ئەتە داۋاملىشىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.